السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک وے؟ طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ سݨاؤ کیویں، عید کیویں گزری؟ بہترین گزری؟ ماشاءاللہ ساݙی وی بہترین گزری، الحمدللہ بہترین فرسٹ کلاس۔ سویل دے مہمان ہن، مہماناں نال یعنی کہ ٹائم گزارے سے، ہݨ مہماناں کوں روانہ کیتے سے۔ ہݨ ݙیہدے پئے ہوسو کپڑا بدلا تے حسن شہزادہ ݙو ݙاتریاں مونڈھے دے اتے تے گھاہ وڈھینے، گھاہ وڈھ تے مال کوں پینے۔ اوندے توں بعد ول جیڑھا نا کوئی ریسٹ۔ اڄ چپہرے یعنی کہ نا مہماناں نال گزری ہے۔ کوئی بوتل، کوئی چاہ، کوئی گوشت، کوئی کیویں تے کوئی کیویں، بس یعنی کہ نا دماغ وی بس الجھن ملجھن وچ تھی ڳئے۔ الحمدللہ ساݙا امب وی بہترین تھی آندے حسن۔ ہیں؟ چلا توں گھاہ یوگرا۔ ول ٻئی ڳالھ اے ہے، مہمان آئے ودے ہن، مہماناں کوں ٹراوݨ پھراوݨ دی جگہ تے کہ حسن آکھیا، او اڄ مہمان تاں اوویں آ ڳئے ہن۔ حسن شاہ دیاں مرچاں پئیاں ہن، مرچاں دے وچ اوں آکھیا ڄݨ نا بھئی اے شہری ہن، چلو آؤ اے خوش ہی تھیسن، مرچاں چوں گند شند پٹوائی رکھیسی، مرچاں چوں چوکی ݙیوائی رکھیسی چپاری۔ اس طریقے ٹائم گزاری رکھیسے۔ اے ݙیکھو، اے مرچاں بالکل صاف کرائیاں سی، گند ہے صحیح لیکن ہلکا ہے، زیادہ یعنی کہ کوئی نہیں۔ ہݨ ٻوٹے مرچاں دے نظر آوݨ لڳ ڳئے ہیں حسن میاں۔ اے الحمدللہ اے نا کجھ ݙیہاڑاں تے نا اے بالکل تیکوں ہرے بھرے نظر آسن۔ اے ہک واری اے گند نکل ڳئے، دوبارہ جے ویلے چوکی ݙپسی نا، اے بہترین تھی ویسن، اعلیٰ تھی ویسن۔ چپاری حسن اتھائیں گزروائی سی، گزاری سے۔ تے ماشاءاللہ ککر دی چھاں ہئی، ککر تلے یعنی کہ نا چپاری اتھائیں ٻلہایا سی، اتھائیں مرچاں صاف کروائیاں سی، مہمان ہی تے بس ایویں یعنی کہ نا بہترین۔ بس کر یار، بس کر، وڈھ گھاہ، تیکوں ہݨ میں وڈھواواں گھاہ۔ تیں میکوں اڄ اݙے نہیں ونڄݨ ݙتا۔ ہاں بھائی، عوام تے تیکوں نہیں آکھیا بھئی میں ویساں کوئی شیپ شوپ بݨویساں۔ چلو کوئی ڳالھ نہیں، اڄ ٹائم جیڑھا ہے نا گزر ڳیا، سویلے الحمدللہ ہوسی جمعہ، جمعہ شریف۔ تے ول جیڑھا نا جمعہ ہی پڑھسوں تے شیپ شوپ ہی کرویسوں تے ول اوندے توں بعد۔ تے بس اے مرچاں دے وچ ایہو نہ سٹ، لکڑی نہ سٹ، بس ایویں ایہو کر، گھاہ وڈھ۔ تیکوں اڄ کتنی وار یار میں آکھے، میں آکھے یار ہیں لسوڑے کوں تاں ٻدھ ونڄ۔ میں ݙیکھ تاں سہی، اے لسوڑے دا اے حال تھیا کہ اے اتھے ادھ دے وچ نا، اتھائیں وری چا تے نا، اے خیال رکھے منی جنا۔ ہاں، اتھائیں ٻدھی سی۔ ہیں؟ او کائنی، ضروری کائنی، بہرحال اتھائیں اگر ٻدھیج ونڄے نا، او ہی چیز دا فائدہ ہے۔ اے ݙیکھ ہاں۔ جیڑھا بندہ کم آکھے نا، او کم بندہ پہلے او کم کریندا ہوندے تے ول بعد اچ۔ ہݨ میں حسن کوں گھاہ وڈھوینا، گھاہ وڈھوا تے ول مال کوں پوینے۔ تے ول مہمان ہن جو صحیح نا، ٹائم زیادہ اݙاہیں لڳ ڳئی ہے۔ تے مال بکھا کھڑے، مال کوں گھاہ پینے۔ اے کیا ہے؟ کش۔ تے وچ کش ہائی تے صحیح۔ مرچاں دے وچ گھاہ رکھیندا پئیں، خیال رکھیں ول مرچاں نال پٹی نہ آویں۔ ہیں؟ ہاں، ول خیال کریں نہ تاں ول ڄاݨ نا اماں جی ول اپݨی کلاس گھنسی۔ کہسی تساں مرچاں نال وڈھی آیا وے۔ میں ایݙا پتر اڳے پاݨی تے نہ آہدا کھڑا ہئی، چا تے آیا کھڑے، او صدقے، صدقے، صدقے۔ میݙا پتر میݙے واسطے پاݨی چا آئے۔ جی ہاں۔ اوئے صدقے تھی وتا کہ ابو گھاہ وڈھیندا ٻیٹھے، بھئی ونڄاں میں پاݨی پلواواں۔ جی ہاں۔ اوئے صدقے تھی وا، اوئے صدقے تھی وا۔ ہیں؟ اوئے میں صدقے تھی واں۔ آؤ میݙے سوہݨے پتر، آؤ میکوں پاݨی پلواؤ، میݙے سوہݨے، ہاں، بسم اللہ۔ اوئے، اچھا، ایویں کر نا، میݙا یار نا منہ تو ذرا صاف کر، آپدے کپڑے نال، میݙا ہتھ خراب ہے۔ اے ݙیکھو، ہتھ خراب ہے، ذرا منہ تو صاف کرو میݙا۔ او میں صدقے تھیواں، اوئے پھین دے۔ پاری کرو چا۔ او میں صدقے تھیواں۔ کتھے کھڑین؟ او توریاں کھڑین میݙا پتر، ککر تے۔ ہاں، ککر۔ ہاں، توریاں کھاسوں آپاں۔ ہیں؟ اچھا، تیݙے ایہو کیا؟ تھوم چھلے وی، اے ہواڑ آندی ودی ہے ہتھیں چوں۔ چاول پکویندی پئی ہے۔ ہیں؟ چاول پکویندی پئی ہے۔ ٻیا کے کھڑا ہے؟ او کھڑا، او کھڑا۔ ہاں۔ اتے کھڑا ہے۔ اتے۔ ہو۔ میݙا ابو کیسا بلیز پتا؟ ابو کیشا کائنی، کی کرتے، اوویں جانا نہ ہی ہوئے نا، ولوں کھڑوتی ہے نا۔ ولوں۔ ہاں، ولوں کھڑوتی ہے نا۔ اچھا، اے تیکوں چوڑیاں سوہݨیاں لڳدیاں کھڑیاں نا۔ ولوں کھاسوں۔ ولوں آپاں کھاسوں، آپاں کیشا نہیں سے کھاندے۔ ہیں؟ ونڄاں ابو کوں پاݨی ݙے آواں۔ ہیں؟ جی ہاں۔ او میں صدقے تھیواں۔ او میں صدقے۔ اچھا، پتر کیندا بݨسیں توں، اے ݙس۔ نہیں، تیݙے ابو دا ناں کے ہے؟ تیݙے ابو دا ناں کے ہے؟ تیرا۔ اچھا، تیݙے ابو دا ناں تیرا ہے؟ ہاں۔ تے میݙا ناں کے ہے؟ وݙا ابو۔ نہیں، نہیں، میݙا ناں کے ہے؟ ہاں۔ میݙا ناں کے ہے؟ تیرا ناں؟ ہاں۔ ابو۔ ابو نہیں، ناں ݙسے نا، رات نہ وسریندا ٻیٹھا۔ آکھ، میݙا ناں کے ہے؟ عطاء اللہ۔ عطاء اللہ شاہ۔ ہاں۔ اچھا، ناں گھن نا، عطاء اللہ شاہ۔ او مال پوویں شالا۔ اوئے، توں میݙا سوہݨا پتر ہے۔ اوئے، کہہ رہی اوئے یار، اتے ککراں تے کیشا کھڑی ہے، کیشا ہی کائنی، ایویں توں سر گھن وینا ہے۔ ہیں؟ اچھا، اے پراں تھی، میکوں پاݨی پیوݨ ہے، میݙا سوہݨا پتر بھئی میݙے واسطے ݙیکھو پاݨی چا آئے، مگھا پاݨی دا بھر آئے۔ آکھے، بابا پاݨی پی گھنو، ہیں؟ گھا وڈھے۔ ابو ݙیکھو کھڑیاں۔ ہیں؟ کیشا کھلیاں؟ ابو ٻیا کھڑا۔ کیشا کھلا ہے؟ ٻیا تنور نا۔ ہاں، کھلا ہے۔ تنور۔ ݙیکھ لے۔ ماما۔ بس۔ ہاں، میݙی بس ہے۔ اساں گھا وڈھ گھدے سے۔ چلو ہݨ جیڑھا نا۔ میں چویساں۔ توں تیݙے کولوں بھلا گھا چودے؟ حسن کولوں اساں آپ چویسوں، حسن کوں تیݙے کولوں گھا کیوں چودے؟ حسن ہالی ایݙے پیندا کھڑے۔ ہالی، ہالی تھوڑے۔ ہاں، ہالی تھوڑے۔ ہالی تاں ٻیا وڈھیسی۔ تیں ول کیڑھا ساکوں گھا وڈھوایا چا؟ گھا تاں وڈھواویں ہا۔ ہیں؟ ساݙا فائنل تھی ڳیا، حسن گھا فائنل تھی ڳیا نا؟ جی۔ اچھا چلو ٹھیک ہے، ہݨ آپ حسن کوں مام گھا چواؤں، ٹھیک ہے؟ تے ہاں، ویڈیو دا اینڈ کروں۔ ٹھیک ہے۔ اساں ویڈیو دا اینڈ کریں تے میں ساݙے چینل کوں سبسکرائب کرائے، دعاواں یاد رکھائے۔ اللہ حافظ۔ تساں کرو جو اللہ حافظ۔ اللہ حافظ۔ ہتھ ہلاؤ چا، ہتھ ہلاؤ چا۔ اچھا۔ تیرے کوں، تیرے کوں۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔